أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير اللهم إني أسألك بأن أشهد أنك أنت الله لا إله إلا أنت الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكون يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير اللهم هو البين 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 اللهم هو البيان اللهم هو البين اللهم هو البين اللهم هو البيان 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 কি সমস্যা কথা বলো আমার সাথে কি ওয়ালাইকুম আসসালাম ভালোভাবে কথা বলো আমার সাথে এই ভালোভাবে কথা বলে আমার সাথে সুন্দর হয়ে কথা বলো কি সমস্যা তোমার আমি অতদিন আইছি
এতদিন আছে কি কি ব্যাপার কি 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 সমস্যা কি? আমি আমি আমার কাছে আইসি ছোটবেলায়। কোন ধর্মের মুসলমান। নামাজ পড়ো? নামাজ পড়ি পারুনি। এই রুগীর যে এত অসুবিধা করেছো তুমি? বাড়িতে অত্যাচারের জন্যে। বাড়ি কিসের অত্যাচার? ওই আমি দেখতে পারি না। দেখতে পারে তোর সমস্যা কি গাধা? তোর কি অসুবিধা হয়? আমার চিনিস? এই রুগীর কাছে কিসের জন্য আসিস? আমার বাড়িতে আমি খুব কষ্ট দিয়ে রুগী। শোনো, আমি আর উঠতে বলতে পারছি না। আমার কষ্ট রুগী খুব দিচ্ছে। আমার খুবই অত্যাচার করে। ও জানে আর থাকবি এখানে? না, আমি আর থাকবো না। আর আসবি কোনোদিন? না, জীবনে আসবো না। বয়স কত? বয়স 50। কোনোদিন আসবি? না, আর আসবো না। চোখ মেলে তাকা, আমাকে দেখ। ওরে বাবা, ভয় করছে। এই কোনো ভয় নেই, চোখ মেল। চোখ মেল, ভালো করে চোখ মেলে আমার দেখে। আর কোনোদিন আসবি এই রোগীর কাছে? না, আমি আর আসবো না। আমাকে চিনিস? না, আমি সেদিন আসছি। আমি হচ্ছে কোরআন সুন্নাহ রুকিয়ার কাজ করি। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কালাম তো কিতাবুল্লাহ দিয়ে। খুব সাবধান, তোর কথা যেন 19-20 না হয়। আর জীবনে আসবি না। আসবি? পশ্চিম কালেও আর আসবি না কিন্তু। আমার হাত মুখো তাকা, চলে যা। না ধর, এই ধরো, এই ধরো, বালিশটা কিন্তু সরাও। কিছুই করার দরকার নেই, থাকুক এখন।